السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون اٹ ولی محمد سرپرہ۔ السانی و شینکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ پاکستانی سفارت خانہ نا رداٹ یوم استحصال کشمیر نا وخت ویڈیو لنک نا ذریعہ اٹ تران کرسا پارے کہ قبضہ مروک آ کشمیر نا مخلوق بھارت نا ظلم و زوراکی تا خلاف قربانی تننگ اٹی ءِ۔ او مستی پارے کہ پاکستان قبضہ مروک آ کشمیری مخلوق نا حق خود ارادیت نا جنگ اٹی مختفی ءِ برجا تخک۔ وزیراعظم اسحاق ڈار نا کماشی اٹ نجکاری کمیٹی نا دیوان، 24 ادارہ غا نجکاری پروگرام نا منظوری ءِ تننگانے۔ دیوان اٹی فیصلہ کننگا کہ پروگرام ءِ سرجم اٹ خواپاکی اٹ اڈ تننگوئے۔ پنجاب نا پنی آ اعزاز ہلوک آ ایئر ایمبولینس سروس موٹرویز ایمبولینس بنا کروک آ اولیکو صوبہ جوڑ مسنے۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز تون سیکرٹری ایمرجنسی سروس ملاقات کرے و اودے منصوبہ نا بارو اٹ معلومداری تننگا۔ دا وخت آ وزیراعلیٰ نا پاننگ ئس کہ منصوبہ مخلوق کن ایمرجنسی نا وخت آ جان ءِ بچفنگک۔ ڈپٹی کمشنر نصیر آباد بتول اسدی، ونگ کمانڈر لیفٹیننٹ کرنل ملک محمد صدیق، ایس ایس پی نصیر آباد لیفٹیننٹ ریٹائرڈ فہد خان کھوسہ، اے سی ڈیرہ مراد جمالی اجمل خان مندوخیل تون اوار میر حسن پولیس تھانہ نا دورہ ءِ کرے۔ دا وخت آ او بھلو وخت اسے آن غیر فعال شہید چوکی نا ہم جاچ ءِ ہلک۔ پولیس تھانہ نا دورہ نا وخت آ ڈی سی ریکارڈ ءِ ہم ہرا۔ ایس ایچ او علاقہ ٹی امن و ایمنی و ڈوہدار آتا خلاف کارروائی لگن شہید چوک آ مرے، مون تروک آ ویل آتا بارو اٹ معلومدار کرے۔ دا رد اٹ مخلوق نا کنڈ آن مخلوق ءِ آسراتی فراوان کننگانے۔ ضلع ٹی امن و ایمنی نا اڈ اکن جرم آتا بندغ آتا خلاف کارروائی ضروری ءِ تانکہ مخلوق ءِ جوانو چاگڑد اس فراوان کننگے۔ ڈی سی نصیر آباد، ایس ایس پی نصیر آباد، ایس ایچ او میر حسن و اونا ٹولی جوانو خذمت اڈ تننگ نا ستا ءِ کرے۔ دا علاقہ ٹی امن و ایمنی نا حالیت ءِ پین جوان کننگ نا پنت و شون ءِ کننگا۔ پاکستانی فوج نا دلیر آ سپاہی تا وطن تون مہر محبت ایمان نا بشخ اسے۔ پاکستان تاریخ اٹی لمہ وطن نا سیمسر آتا رکھ مرے یا دہشت گردی نا خلاف جنگ، پاک فوج نا ورناک مدام تینا دلیری ءِ نشان تسنو۔ لمہ وطن نا رکھ انا خاطر آن پاک فوج و ایف سی بلوچستان نا ورناک تینا دتر تے قربانی ءِ ترسہ کننگ اٹی ءُ۔ پاکستان آن تعلقداری تخوک آ شہید آتے پیش کننگ نا خاطر آن پاک فوج و ایف سی بلوچستان نا افسر و ورناک شہید آتا خاہوت آتون اوار وخت آ ادیرہ غاتا پھل شاغار و فاتحہ خوانار، ہرافتے ٹی سپاہی علی رضا، سپاہی عبدالصمد، شہید سپاہی عصمت اللہ اوارو۔ ڈی جی پی آر بلوچستان نا کنڈآن بلوچستان یکجہتی کمیٹی تون مذاکرات نا سرسہبی on good press release Schank کننگانے۔ سرکاری وڑ it Schank مروک آ بیان اٹی پاننگانے کہ راجی مچی نا بشخ ہلوک آک برانز ءِ ایسر کننگ آن پد جوانو آسراتی اس فراوان کننگ ءُ، ہرافتا خلاف ایف I R ءِ نوشتہ مسنو، اوفک جوڈیشل بننگ آن پد 5 اگست اسکان پدی ہلنگور۔ بلوچ راجی مچی نا بشخ اٹ ہلوک آک بی وائی سی نا برانز آتا وخت آ 3 ایم پی او نا رد اٹ دزگیر مروک آتا خلاف حکم نامہ ہم شینک کننگانے۔ ہوم ڈپارٹمنٹ بلوچستان نوٹیفکیشن ءِ پک کرینے۔ پریس ریلیز اٹی پاننگانے کہ مذاکرات نا وخت آ بلوچ یکجہتی کمیٹی نا سخت و خیال اس مون آ بس، مخلوق نا مفاد، گوادر بلوچستان و بروک آ وخت نا خیال آتے تخنگانے۔ وزیر داخلہ بلوچستان، صوبائی وزیر اور ویل نا ایسری کن بی وائی سی تون اوار رابطہ کن گوادر آ راہی مسر۔ گوادر نا واپار آل پارٹیز و گپ نا سرسہبی جوانو کردار اس ادا کریر۔ ہیت و گپ نا وخت آ وزیر داخلہ میر ضیاء اللہ لانگو، صوبائی وزیر ظہور احمد بلیدی، گوادر آن گچین مروک آ بلوچستان اسمبلی نا باسک مولانا ہدایت الرحمان و بلوچ مدام گوادر اٹی راجی مچی نا بشخ ہلوک بی وائی سی نا کماش آتون رابطہ کرور۔ سرکاری اختیاردار آک کمشنر مکران ڈویژن، ڈی سی گوادر، ڈی I جی مکران رینج، ڈی I جی نصیر آباد، ڈی I G coastal high وے و ڈی پی او گوادر نا کوشست آک ہم ستا نا لائخ ءُ۔ ضلعی پاپولیشن ویلفیئر آفیسر ضلع بولان محمد عارف بزدار نا نگہوانی ٹی محکمہ بہبود ضلع بولان نا کنڈآن جہانی یوم آبادی نا دے اٹی پروگرام اس اڈ تننگا، ہراٹی دنیا ٹی دو بروک آ آبادی، لمہ و چنا نا جوڑی نا بارو اٹ معلومداری تننگا۔ ہراڑکن بیبی شو اس مس اور بشخ ہلوک آتیٹی نیاڑی تا بھلو کچ اس بشخ ہلکر۔ پروگرام نا مسخت مخلوق ءِ معلومداری تننگ ئس، آبادی نا نسخان تیان معلومدار کروئی ئس، تانکہ لمہ و چنا صحت جوان مرے۔ پروگرام نا گڈ سر اٹی جوان انگا کارکڑد نا درشانی کروک آتے انعام بشخ و بانٹ کننگا۔ ہندا مس دافس نا اوارک، بروک بلیٹن پشتو ٹی نمے آن موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔